سلام طعني حبلي كوراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود ناس ساعات سحرنا يوم حاصرتن وانا نزلنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عندنا تطم نباخم كنبل بركز زبولو كماندوتات سراويت مكلخال إيثيوبيا ناف تግራይ ምእቶም ተገሊጹሎም ከቢድ ወጥራ አንጸላሊ ይርከብ ምዝ ጉዳይ ተታሒዙን መግለጺ ካብ ትግራይ ተዘርጊሕሎ በሰፊሑ ክንምልከቶ ኢና ዶብ ኤርትራ ብዕሊ ተኸፊቱሎ ዝተኸፈተሉ ምኽንያት እውን ኣብ ምድላውና ተኻቲቱ ነባኹም ክቐርብ እዩ ኣብ አዲስ አበባ ዝርከብ አምባሳደር ኤርትራ ኣብ ፍንጫ መንግስቲ ኢትዮጵያ ኮይኑ ንመንግስቲ ኢትዮጵያ ዘቆጣዕ ከቢድ መልእኽቲ ሕሊፉሎም ብዙ ጉዳይ ሰፍሕ ዝበለ ዝርዝር ዜና ነባኹም ከነብል ኢና كوراتن فتواتن تخطاتلتنا نمدلوات ماسك عفصامه بمصنح كتكتاتل وند عدمنا لايك كومنت شير سبسكرايب نتقبروا بتحتنا نعدم بسانكي آب السودان زتولع كبير كوينات دوبا عاتي صنحت إيرترا بعلي دوب كم زخفت تقلي صلهم بز مسارة دما كاب السودان إيرتران كاب الناب نزقبر من قصقاس إيرترا بعلي زفقادة تتكون حقا مسرح تقاتلو زقبر كاب النابن كاب تمالي جميرو تقبرو كم زخون تفليت اللهم كم زفلته قدمي كلت عمت زتولع كبير كوينات السودان اند عطقو حرم قصالو سعبو إيرترا دوبا كتعصو زتقددة تتكون عبز حزوان جنرال عبد الفتاح البرهان زمرحو حيلي نزبزحو كبابتات سودان مقوزصارو سعبو إيرترا نعمتات عصياتو صنحت دوب نخت كفت كم زوسنه تقليصلهم بز مسارت ون كلتي احوات زخونه حزبي كابنا بنزغبرو منقسقاز بري كم تخفته تفليطلهم تمزابلتي بوحس من قدي كم ودما بناي سناي فقادم نبيتهم كملسو مقبر سندات عالم لخاو قال كيدانات بدو مقزز فرو سبعو مسل خوينو نرخبو نسمم معنات بريتورا سعبو تمزابلتي دق بهيرة تقراي سقازي سبعو مسل كرخبو كوا قبو انت نبره زاقيري تفتسا من قبل سالسا ويانا تقراي قدمي حيد الساعتات عبز زرقو مقلسيه تقيسو لهم حزوون زي تمزابل وقناتنا نبعدو من عودو من كملسو قدون خوينو ازق خون منقست فيدرال نقدب سلطان تساقيرو زقمو زي حقاو محدارا كفرسو دما قدامي عمامو كخون يقبام ازي بحيالو قبنات زتلق قبنا نعمم محدار هيوت معليا زي بلوم نصوحان دقة تقري بزاسك حكم انقد زبالعكا مخوانو بتوصخي زاقيده عب زقبوطو كبابي عب لعل هزبي زفتسمو زولو قبن معليا زي بلو يتبل اتمقلت وسيخو يقصل بعالم لخاتكال سبعو مسال كي ترفه بزفتسمو مسكحك حقابن تحتات الناس صبايا مريحنا تزقبنا نعمم محدار كسب حزي ببارخوت فيدرال منغستي عندر كم زلو سالسي ويانة تقرأي من قبل علزهم قبنيات تحتات النت نقزي والا كوانت دنقوية كاب زحازو وزي حقاو سلطان كإلي مقبار تفنعالتينا ببيتهم بموحس منغدين مملاس عبز قبر صعري نايبعلو او انتاو صلوا كم زلو سالسي ويانة تقرأي من ملا محبر السبب بوليتيكا تقرأي نقود داي وحس مملاس تفنعالتي قزاوات وحد النت تقرأين قبو تقرأت كهبز صوع سالسي ويانة تقرأي منغست فيدرال حقا منغست سمم معنات بريتوريا بمخبار زي تخلو زي حقاو محدرا كفرس كقبرن محاور صاتو دما عب معراب تقراي نزي حقاوان اكلات كاب زهبو كللا رحقم تامتهم عالم لخاو دوبهنا بمحاس كتكرو كقبر يسوع كبل سالسي ويانا تقراي لما عنتي اب زرقو مقلاتي تقيسلهم سو يهنن الناس قمون كذا هلا اي بقى كتوكشي قال ገባው በስተቀር አይዋ እኔ ባላምን በትማንባል አስተዳዳሪ የሚባለው አስተዳዳሪ ይገባሉ ይላል እኔ ጣብ ምንድነው የትኛውን አስተዳዳሪ ይዘልከው ሁማራ ከለቀቅ ነው 5 አመት ሞልቶት የነበረው አስተዳዳሪ አንዳንዶቹ በፈቃደኝነት ወደ እናንተ ገብተዋል አንዳንዱ ቆምኑራል አስተዳዳሪ ሰሞኑን ተባልቀው ከሆነ ሰፈር የመጣ አስተዳዳሪ ቃፍታ ምን እንደሆነ ማያውቀው አስተዳዳሪ ተመድሯል ቃፍታ አቃሉ ቃፍታ የት ነው ጨረቃ ላይ ነው ወለጋ ነው በፍጹም ማያውቀው የቃፍታ ማህዳሪኻ ተዋይሊ ብደር ፍቅሪ መስሎኩ ባይሆን አሁን አይቀበሉን እናንተ ባትቀበሉ
ኣይተ ጌታቸው ረዳ ትማሊ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ምስ ነበርቲ እቲ ከባቢ ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ምስ ዝፈጸሙ ሓይልታት ኮፍ ኢሉ ዘሕለፎ መልእኽቲ ብብርክት ዝበሉ ተጋሩ ከቢድ ተቃውሞ ዝገጠሞ እንትኸውን ነዚ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ንምሽፋን ዝዓለመ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ከም ዝተጀመረ ተገሊጹ። ብፍላይ ሰራዊት ኤርትራ ናብ ከተማ ሽረ ብምእታው ብርክት ዝበለ መናእሰይ ጨው እዮም ዝብሉ ሓበሬታ እንዳሰራጨው ይርከቡ። እዚ ፈጺሙ ካብ ሓቂ ዝረሓቐ ብዕራይ ወለደ ዝኾነ ሓበሬታ ዘሰራጨው ዘለዉ ፕሮፓጋንዳውያን ሓይልታት ኣይተ ጌታቸው ረዳ ዝመርሖ ሓይሊ ኾነ ፌደራል መንግስቲ ኣብ ትግራይ ካሊእ ምጥርጣር ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ተጠቒሱሎ። ይኹን እምበር ዕላማ ናይዚ ስፍሕ ዝበለ ሓበሬታ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ንህዝቢ ትግራይ ብምጥላም ምስ ጆኖሳይደራት እንትመክር ዘርኢ ምስሊ ምስ መውፁ ተታሒዙ ንዝገጥም ዘሎ ሰፊሕ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ንምጭዋይ ዝዓለመ ምዃኑ ተጠቒሱሎ። ይኹን እምበር ሚድያና ምስ ጉዳይ ተታሒዙ ጭቡጥ ሓበሬታ ንምርካብ ኣብ ሽረ ናብ ዝርከቡ ፍልፍላቱ ተወሳኺ ሓበሬታ ንምርካብ ፃዕሪ ዝገበረ እንትኸውን ምስ ጉዳይ ተታሒዙ ዝወፅእ ሓበሬታ ፈፂሙ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶትን ብዕራይ ወለደ ዝኾነ ሓበሬታ ምዃኑ ብዝገበርናዮ ምፅራይ ኣረጋጊፅና ኣለና። ቅድሚ ሕዚ ብተመሳሳሊ ኣብ ከተማ ዓድዋ መናእሰይ ተገፊፎም ናብ ሳዋ ወሪዶም ዝብል ፈፂሙ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ከሰራጭው ዝቐነዩ እዞም ሓይልታት እዚኦም ተመሳሳሊ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ብምስርጫው ህዝቢ ኣብ ምድንጋር ቀፂሉ። ሉዓላውነት ኤርትራ ናብ ድርድር ዝቐርብ ኣይኮነን ከበል ፈጻሚ ጉዳይ ኤምባሲ ኤርትራ በኢትዮጵያ ዝኾነ ኣምባሳደር ቢንያም በርሀ ጠቒሱ። ኣምባሳደር ቢንያም በርሀ ሎሚ ኣብ ዕላው ኤክስ ገጹ ኣብ ዘርግሖ ስፍሕ ዝበለ ሓበሬታ ኤርትራ ኣብ ሉዓላዊ ጉዳይ ፈጺማ ናብ ድርድር ኣይትቕመጥን ክብል ዝጠቐሰ እንትኸውን ንሉዓላዊ ግዝኣት ሓንቲ ሃገር ንምጥሓስ ዝግበር ዝኾነ ይኹን ምንቅስቓስ ድማ ብዓለም ለኸ ሕጊ ፈጺሙ ተቐባልነት የብሉን ክብል ኣምባሳደር ቢንያም በርሀ ግልጽ ገይሩ። ብፍላይ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ካብ ቀረባ እዋን ጀሚሩ አንጻር ኤርትራ ዘቕንዐ ሉዓላውነት ኤርትራ ዘየኽበረ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍርታት እንዳተኻየደ ይርከብ። ከም ዝከር ድማ ቅድሚ ሒደት መዓልታት ዋና ኣዛዚ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝኾነ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ልዕሊ 200 ሚልዮን ህዝቢ ብ2 ሚልዮን ክዕፈን የብሉን ክብል አንጻር ኤርትራ ግፍዓዊ ቃል ተጠቒሙ መልእኽቱ ክሕልፍ ተራእዩሎ። ካብዚ ብተወሳኺ እቲ ፊልድ ማርሻል ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ናይ ምውላዕ ድሌት ከም ዘለዎ ዘመላኽት ርእይቶ ዝሃበ እንትኸውን በባሌም በቦሌም በሪ ባሕሪ እንረኽበሉ ባይታ ንምፍጣር ክንሰርሕ ኢና ክብል መልእኽቱ ሕሊፉ ምንባሩ ዝዝከር እዩ። ኣብዚ ዝተበገሰ ይመስል ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ኣምባሳደር ቢንያም በርሀ ኣብ ኣፍ ደገ መንግስቲ ኢትዮጵያ ኮይኑ ኣብ ጉዳይ ሉዓላዊ ግዝኣትና ፈጺምና ኣይክንደራደርን ኢና ክብል ትረር ዝበለን ሓጻርን ምላሽ ከም ዝሃቦም ክፍለጥ